ان شاء الله راح نكونوا غدا ان شاء الله في المستوى ونقدر نرجع بالنتيجه ايجابيه ان شاء الله، راح تخلي راح تسهلنا الماموريه ان شاء الله في مقابله العوده ان شاء الله. الشعب تاع العميد معروف وين يتنقل الفريق تاعو يكون معاه. التنقل هذا راح يخلينا ان شاء الله نلعبوا باريحيه ان شاء الله، راح يفكرنا في ملعب 5 جويليا وين راح ان شاء الله نشوفوا الجمهور تاعنا ورانا. هذا الشيء راح يكون حافز لنا ان شاء الله. انا اوبتيميست، جو بونس كو تول موند ا انفي دو بيان فير. Après, le dire aujourd'hui face à vous, c'est une chose. Il va falloir dès demain être prêt. Je vous dis à faire face à cette équipe qui aime bien le défi physique, qui aime bien voilà, essayer de, dans les transitions de faire mal. Donc on est averti. On est averti de demain à Rades d'être prêt pour bien figurer dans cette compétition que le Mouloudia languissait de pouvoir faire.